شاکر طلب، تو ہم گونے منی جانا۔ جی، تو پربند اشکت؟ اے تو زانے کجام ٹاٹے تہا؟ اے بلوچی۔ اے جی نا، ٹیکا کوپگو ایں اور راگ ایمن کلیان۔ ایمن کلیان راگے توکا اور ٹیکا کوپگو۔ اچھا، ٹیکا کہ استیں کوپگو آ۔ باز جوان۔ نوں یک و دو ٹیلیفون ہم ما دیوان توکا ہوار گیجیں کہ مئے گلیں گوشداروک ہم وداریگاں، باریں چیچو دیراں تک۔ ہر کجام مئے گوشداروکے کہ مارا ٹیلیفون کنگ لوٹیت تا مئے نمبر باز ارزان انت، 08524117779۔ جی، السلام علیکم، کے چہ کجا چے؟ عابد دیدگ دشت کوٹا چہ گپا۔ جی، عابد دیدگ، تو چے گوشگ لوٹے؟ ما مہمان گوں ما سلام دعا لوٹا، پہ اجازت دے۔ بالکل، بالکل۔ السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ کار ڈڈے، وشے، جوڑے؟ وش جوڑے، ڈڈے۔ الحمدللہ، خیر وش، ٹھیک ٹھاک۔ تئی پارٹی مردم، دشتے مردم ڈڈ وشاں، موسم وشیں؟ جی، تو خیر برابر واجہ۔ الحمدللہ۔ گپ جن باریں۔ واجہ تئی ما ہما آواز تئی اشکو می ہما دلا تاب بیت گو۔ نہ، لائق شما، لائق جگر۔ واجہ تئی والد صاحب نام تو گوشت کنے؟ جی، ما علی محمد سعدآبادی ءِ چک آں۔ علی محمد، ما اشکتا واجہ باز زبردست۔ جی، جی، شما وتی لائق ئے، شما لائق ئے۔ آواز ءَ تو دگہ یک، تو جست ما چے گوشت کنائے، سنائے تو کنے؟ جی، کئی توار ءَ تو لوٹے جان؟ ہلو۔ جی، جی، تو کئی توار ءَ لوٹے؟ ما واجہ جندے توار ءَ لوٹاں۔ نہ، انشاءاللہ گوشیں ترا، گوشیں انشاءاللہ۔ جی، بالکل، بالکل، ما ترا اشکنانے۔ جی، وشنام بات واجہ، سلام۔ انشاءاللہ گوشیں، گوشیں۔ جی، تئی لک منت واجہ عابد دیدگ چہ دشت کڈان ءَ شمارا ٹیلیفون کنگا ات۔ دگہ یک ٹیلیفونے پیداک ایں۔ ہلو، السلام علیکم، کے چہ کجا چے؟ صالح وفا چنگی لکا پاڑا۔ او، صالح وفا چہ چنگی لکا پاڑا۔ تو چنگی لکا پاڑا ءِ بارا کسانکے مارا چمشانکے مارا بدے کہ اے کجا نیمگا کپی؟ اے جا سے پسنی 70 کلومیٹر دور ایں۔ اچھا، اچھا، رودرتکی نیمگا 70 کلومیٹر دور ایں۔ ہما اورماڑہ نزدیکا۔ ہاں، اورماڑہ نزدیکا، زاد سعدآبادی پتا گما بھی میں مہمان بوتا، میں پیرک لکا ہے۔ ہاں، باز زبردست، خوشحال بوتی، مرچی کوہنیں مردم ملتا منا۔ اچھا، تئی گما یعنی گند و نند بوتا، زاہد صاحب؟ ہاں، منی ما چیئے تو پروگرام بوتا، اودا منی پیرک بوتا، منی ایشانی گوما استیں نند ناد بوتا، استیں محمد علی سعدآبادی استیں، آ استیں بلائیں دوستے بوتا، منی پیرکا لکا نا۔ جی، جی۔ باز زبردست، باز ما خوشحال بوتیں، باز خوشحال بوتیں جی۔ جی، تو وتی جندے توارا، تو ہم یک موسیقی پڑا کہ استیں خاندانی ہما میراثی لگگا ہے، تو ہم وتی توارا یک وش الہانے بکن۔ تہار و لنجیں تئی کلیں اندر چراگ روکاں۔ تو کجامی ءَ زانے پورا؟ کجامی ءَ تو پورا؟ ہاں، ہمیشی ءَ بگوش گڑا۔ اللہ بکنت تئی بوا بیاری، صالح وفا۔ صالح وفا، تئی باز منت، تئی باز منت دیوانے توکا۔ دگہ تو چے گوشگ لوٹے؟ مئے مہمان چے جست کنگ لوٹے؟ دگہ من جست کنگ لوٹی کہ میں ایسے باز کوہنیں وقت میں بلکہ ملاقات بوتے، باز وشی خبرے۔ جی۔ او من گوشگ لوٹی کہ مہماناں چیزے کہ تو وت وتی وش اندازی ہمارا سوتے بھی اٹھ کنے۔ جی بالکل، بالکل، تئی لک منت دیوان تئی آہگ و بہر زورگ واجہ صالح وفا۔ مارا باز وشی بوت، صالح وفا ہمارا ٹیلیفون کت۔ انچو کہ مئے گوما دگہ یک ٹیلیفونے چارے پدا کائیں شاکر طلب تئی نیمگا۔ جی، السلام علیکم، کے چہ کجا چے؟ ہلو۔ جی، کے چہ کجا چے؟ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام، تو کے گپا ئے چہ کجا چے؟ یار سر جوڑے وش ئے؟ شکر اللہ احسان ایں۔ تو بگوش تو کے گپا ئے؟ ہلو، سر تئی آواز نیایگا ایں۔ ہلو۔ ہلو، ہلو، السلام علیکم جی۔ وعلیکم السلام سر، کیا حال، جوڑے وش ئے؟ جی، تو کے گپا ئے، چہ کجا چے گپا ئے؟ عابد تربت ءَ چہ ہبرا ئے۔ اچھا، عابد چہ تربت ءَ چہ ہبرا ئے۔ تو چے گوشگ لوٹے مروچی مہمانانی گوما؟ سر، مہماناں ما درستاں چہ پیسر سلام کنگ لوٹاں۔ وعلیکم السلام۔ جی، ترا جستے ہستیں؟ واجہ وتی آواز ءَ چیزے مارا گوش بداریں کہ واجہ آواز مارا سک دوست بوگیں۔ جی، بالکل، بالکل۔ تئی لک منت دیوان ءِ تہ ءَ آہگ ءَ۔ ایشت نامے گپت بلے منی ذہن ءَ در ات۔ انچو کہ شاکر طلب تو ہم مئے گوما گون ئے۔ نوں شاکر طلب تو بگوش کہ تو چے گوشگ لوٹ ئے؟ جی، کئی توارا؟ اچھا، جندے توارا کئی گوشتگینے؟ اچھا، آسمی ہے، بالکل، بگوشی۔ باز جوان۔ شاکر طلب۔ جی، شاکر طلب۔ شاکر طلب۔ جی، جی۔ باز جوان۔ جی، جی، باز جوان۔ شاکر طلب نوں دیمترا ما کائیں پدا زاہد سعدبادی ءِ کرا کہ آ یک نوکیں پربندے کہ مئے گلیں گوشداروکاں عابد دیدگ چہ دشت کڈان ءَ چہ مارا ٹیلیفون کتگ ءُ یک آئی ءِ توارے لوٹگا ات، نوکیں نوارے یا کوہنین ءِ، بہرحال کجام یک پربندے تو مئے گلیں گوشداروکاں اشکنائینگ لوٹ ئے؟ جی۔ انشاءاللہ گوشنی۔ جی۔ جی۔ منی گوستگیں نوار ءِ پربندے، زاہد عابد ءِ پربندے، طرز منی وتی ایں۔ او ستکا نصیبیاں ستکا دلیں نیاں۔ او وتی دوست کشتگاں من بلے قاتلے نیاں۔ او زہیر منا نیلائے داڑے من پتو وارتبا۔ زہیر منا نیلائے دا من پتو وارتبا۔ لڑی بیا، بانڑی بیا، ہر بیا۔ لڑی بیا، بانڑی بیا۔ زہیر منا نیلائے دا۔ باز جوان، باز وش ات۔ اے کجام ٹاٹے تہا؟ اے ایمن کلیان ءِ توکا ات۔ اچھا، اے ہم اے بھی کلیان ٹاٹ ءِ شکل ایں، بلے۔ کلیان ٹاٹ ایں۔ بلے۔ بلے کمو سرانی جہل و برزی ہست ایں۔ یقیناً، بہرحال مارا باز وشی بوت۔ بلا یک و دو ٹیلیفون ہم چاریں اور ما ترا ہم جست کنیں کہ ترا ابید چہ یعنی گلوکاری ءِ پڑا دیمترا تئی شوق و حب و واہگ کجا نیمگا ایں؟ ہلو، السلام علیکم۔ جی، وعلیکم سلام، کے چہ کجا چے؟ تئی لائن کستیں چی بوت؟ انچو کہ من ترا زاہد صاحب جست اتوں کہ یعنی تو چوناہا یک شریں گشندہ ئے، انچو کہ تو گوشگا ئے کہ ما یعنی ہما موروثی یا کہ ما میراثی، جی۔ میراثی تو گشندہ ئے، انچو تئی پت کہ استیں یک گشندہ ئے بوتا، تو ہم یک گشندہ ئے۔ انچو گوشنت کہ ڈاکٹرے چک ڈاکٹرے بیت، انجینئرے چک انجینئرے بیت، و ہرچ پڑے کہ ہرچ ہما پڑے بہ بیت، آہانی کہ چک کہ بنت، ودی کہ بنت، تا الم آ وتی ہما پتے نیمگا رونت۔ جی۔ انچو کہ تو شتگے۔ جی۔ نوں ابید چہ گلوکاری ءَ تئی دگہ کارے، دگہ چوشیں سماجی کارے کنے یا تو لیبے شوق دارے، تو چی ءِ شوق دارے؟ شوق وقت ءَ ما فٹبال بھی کتا۔ بلے۔ او، نوں ما خیر ہمے فیلڈ ءِ توکا کہ اتکگ، نوں منا موہ نہ رسگا ایں۔ بلے۔ ہمینچو ٹائم منا رسگا ایں، ما کوشش کناں موسیقی نیمگا۔ جی۔ اور دیمترا ہم کوشش کناں کہ موسیقی وتی علما دیمترا ببریں۔ بہرحال، مئے ہم دعا انت کہ اللہ ترا سوبمند بکن اے پڑا۔ تئی گڑا چنچو نوار ما مارکیٹ ءَ اتکا انوں اے ساعتا؟ ما اے دومی نوار تیار ایں، منی یکے پیسر اتکا بوتا۔ آئی ءِ نام چی بوتا نوار ءِ و کدی تو کتا؟ نام ما سید گنج ایر کتگا۔ سید گنج ایر کتگا۔ ہاں۔ اے نوار ءِ سلیکشن منی برابر بہ، ما شعرانی توکا ما نام در چناں۔ بلے۔ پدا ایر کننی۔ اچھا، تو اے نوار انگت نیتکا مارکیٹ ءَ؟ مارکیٹ ءَ نیتکا، تیار ایں، بلے مارکیٹ ءَ نیتکا۔ اچھا، تو نوکتریں ہما وتی نوار ءِ یک پربندے تو مارا اشکنائینت کت کنے یا نا؟ ہمے کہ نوکی پیداک ایں۔ نوکی پیداک ایں۔ کوشش کنیں کہ گوشیں۔ جی، جی۔ ہما کہ دگہ یک گپے ہم سک بے حال بوتاں۔ بلے۔ بایدیں اول سرا بکتیں کہ منی گوما ہمکاری کنگ ہم موسیقار۔ بلے۔ یک بینجو ماسٹرے من کشا نشتہ، یک طبلہ ماسٹرے۔ بلے۔ ردم جنگا ایں۔ جی، جی۔ استاد جان محمد شریں پہلوان رسول بخش کے چوک ایں۔ بلے۔ شریں بینجو ماسٹرے۔ اچھا، پہلوان رسول بخش چوک انت۔ جی، جی، پہلوان رسول بخش سروزی۔ سروزی۔ ایران ءِ نندوک بوتگ۔ ایران ءِ نندوک بوتگ۔ جی، بالکل، ما سرپد ایں۔ بلے اے ہم مقصد ہما موروثی انت و بزاں میراثی انت۔ مارا باز وشی بوت کہ تو آئی ءِ ہم تعارف کنائینت مارا۔ اے واجہ ءِ نام ءَ مارا اے واجہ محمد عارف بلوچ، شریں ردم ماسٹرے، شریں گوادر ءِ نندوک ایں۔ بلے۔ انوں ہمدا نشتگ و مئے گوما ہمکاری کنگ ءَ۔ ہمکاری کنگ ءَ۔ اچھا، شما دگہ یک جستے من ترا کنگ لوٹیں کہ یعنی ہمے موسیقی ازم ءِ پڑا شما اسٹوڈنٹ بھی دارے وتی کرا، بزاں طالب علم دارے، آناں سکارینے؟ جی، ما وت تنگ تیانگا استاد شوکت مراد صاحب ءِ کرا سکگا اوں۔ اچھا، آئی آ کسیں کلبانی توکا شمارا سکارینی؟ جی، کلب ءِ توکا سکارینی، جی ہو۔ آئی ٹائم، کلاس ٹائم استاں؟ جی ہو۔ چہ پیشتر ما ہم استاد امام بخش مستانہ ءِ شاگرد بوتگوں۔ بلے۔ او استاد من اکثر گوشتہ کہ ہرچی تو زانے گڑا دومی را بگوش گوں۔ بلے، ٹھیک۔ نوں ما یک دو ٹیلیفون چاریں باریں کہ گوں ما ہمراہداری کنت۔ جی۔ ہلو، السلام علیکم، کے چہ کجا چے؟ ہلو۔ جی، السلام علیکم، کے چہ کجا چے؟ واجہ چاکر حیاتان، ما ترا وتی دیوان ءِ تہا وش اتک کناں۔ جی۔ جی۔ پسندیدہ گلوکارے بوتہ آ ٹائم ءَ۔ بلے، بلے، بلے۔ تو واجہ، تو چہ کجا چہ گپا ئے؟ تقریباً چہ کرسا، بلیدہ، زامران۔ جی، تو انوں کجا چہ گپا ئے واجہ؟ ما انوں چہ الندور ءَ واجہ۔ الندور ءَ۔ الندور ءِ موسم چون ایں؟ موسم وش انت، دانزو مجن کمو۔ بلے، بلے۔ اچھا، نوں تو جستاں بکن واجہ، علی محمد سعدبادی ءِ ہما زہگا چکا، جی ہو۔ زاہد سعدبادی۔ ترا آئی ءَ گوں واجہ من گپ جناں، آئی ءَ مبارک بات دیاں کہ آئی وتی پت ءِ نقش قدم ءَ روگا انت و آئی نام ءَ روشن کن۔ باز جوان، شمئے دلبڈیانی ضرورت ایں مارا۔ جی ہو۔ او آ باز لائقیں مردمے بوتہ، سعدآباد ءِ نندوکے بوتہ، بلے پورئیں مکران ءَ آئی ءَ پجہ کاراں۔ جی۔ آئی بلاہیں نامے بوتہ۔ ہاں، زبردست۔ جی۔ اچھا۔ باقی اے واجہ زاہد وتی آواز ءَ بشکنائینی، مرچی کہ آ تو لوٹائینتہ۔ جی۔ آئی ءِ حوصلہ افزائی بلے بہ بی۔ جی، بالکل۔ کہ آواز آئی وش ایں، آئی آواز باز وش ایں نو۔ جی ہو۔ شما گوش دارگ ءَ مروچی شما منی ہیالاں دلگوش ءَ گوں ریڈیو۔ جی، جی۔ جی۔ مروچی شما ریڈیو ءَ گوما بلکہ مشکل ءَ۔ جی ہو، مرچی جی ہو، مارا سک باز پسند بوگا ایں کہ واجہ جی۔ وتی پت ءِ آواز ءَ گوں زیادہ میچ کنگا ایں۔ بالکل، بالکل۔ آئی ءَ اولی وتی پت ءِ گانا جا و بالکل ہما علی محمد۔ نا، بالکل، بالکل۔ تئی لک منت واجہ چاکر حیاتان تو دیوان ءِ تہا اتکے تو گوشے کہ واجہ ءَ را کسیں، واجہ جند ءِ توار ءَ یک دگہ پربندے تو فرمائش کتگا، بلے دگہ ٹیلیفون چاریں جی۔ السلام علیکم، کے چہ کجا چے؟